بسم اللہ الرحمن الرحیم۔ من اے گپ ءِ سرا پہر بنداں کہ واجہ فدا احمد رند آ مند ءَ استیں، گوں بی بی زبیدہ جلال ءَ، گوں میر محمدی رند ءَ، گوں ماسٹر رضا خان بلوچ ءَ، گوں من مبارک قاضی نائک ءَ یک بلاہیں پروگرامے دارگ ءَ ایں۔ من گوں بلوچ قوم ءَ، اسپیشلی من وش ٹی وی ءَ چے اور سجیں پاکستان ءِ ادارہ کہ ہرچی کہ آ اے کہ چینلز آں، اے بیاں مارا استیں مند ءَ کوریج بدیاں اور من استیں فدا عبدالحکیم بلوچ ءَ صد سلام دیاں کہ آئی ءَ اکریں بلاہیں کاروبارے کہ اے کروڑانی کاروبار ایں۔ اور ما امید کنیں کہ واجہ فدا عبدالحکیم رند دگہ باز بلاہیں پروگرام داری، نہ تہنا مند ءَ بلکہ آ اے کار گوادر ءَ ہم کن، اے پسنی ءَ ہم کنت۔ اور من گوشاں کہ مند ءَ کہ من کایاں وت واجہ اے گپ ءَ قبول کن کہ دومی پروگرام پسنی ءَ کن۔ من گوں بلوچ قوم ءَ اے گزارش کناں کہ فدا عبدالحکیم رند ءَ ملا فاضل ءِ واسطہ 19 مارچ ءَ پروگرامے داشتہ، اے بلاہیں پروگرامے۔ اے پروگرام توکا منی جند مبارک قاضی و واجہ فدا احمد عبدالحکیم رند بلوچ، ہرچ بلوچے استیں، غریبے، شپانکے، شوانگے، ما یہ دعوت دیں، کسی کرا کہ کرا میرا نیستیں، گوادر نشتہ، ہر جاگہ نشتہ۔ مئے طرفا چہ واجہ فدا احمد رند بلوچ طرفا چہ اے پروگرام ءِ استیں احترام ضروری ایں۔ اے نہ تہنا ملا فاضل ءِ نام ءَ، فدا عبدالحکیم رند یک باز باز غیرت مندیں بلوچے اور اے پروگرام توکا من وت باز دیداں، واجہ اے آر داد ہم باز دیدگا ایں۔ ما منیر مومن ءَ را ہم سلاہ جتا۔ باقی اللہ بزاں، کاروبار بزاں، بہرحال من رواں۔ چیا کہ بلوچی نام ءَ آ چہ کسے بہ بی، آ چہ بالاچ بی، چہ کمبر بی، چہ کسے بہ بی، من رواں۔ اور فدا صاحب ترا باز صد ہزار سلام ایں، فدا عبدالحکیم رند۔ You are saluted. Abdul Hakim رند اور فدا احمد رند بلوچ قوم زندہ باد۔ ماسٹر رضا خان بلوچ۔